یار، اڄ کجھ کھاوݨ تے دل آہدا پئے۔ یار، کھاوݨ تے میݙا وی دل آہدا پئے، لیکن پیسے میݙے کولوں کائنی، گاݙی میݙے کولوں ہیوی۔ توں پیسے the tension نہ کر، ساݙی مجبوری ہے، گاݙی کائنی۔ توں گاݙی چھکا، پٹرول اساں پویسوں، تیݙا خرچہ اساں کریسوں، ونڄ۔ واہ یار، گاݙی میݙے بھرا دا ہونڈا کھڑی، تے توں ٹینشن نہ کر، مغرب دے بعد میں گاݙی چھکوساں۔ توں بس خرچہ کر، کھوا پلا سہی۔ تیکوں بھرا ݙینہہ دا گاݙی ݙیندا نہیں، توں آہدے میں رات دا گاݙی چھکدا، کیویں چھکوسیں؟ توں پودے مریندا ٻیٹھیں یار۔ او ہا وے، میں تیکوں پودے لی نظردا پیاں، کوئی ٹٹو ٹائر نظردا پیاں؟ اے میݙا موبائل رکھ، اگر گاݙی نہ آواں، توں میݙا موبائل نہ ݙیویں۔ ہݨے میں پیاں گاݙی چھکی آناں۔ چلو اساں تیکوں اڄ ݙیکھ گھندے کیویں تیݙا بھرا تیکوں اڄ گاݙی ݙیندے۔ ونڄ چھکا۔ چھکی آناں، چھکی آناں، ٹینشن نہ کر توں۔ مر وے مر رہے، جتی ترٹی ڳئی ہے۔ آ وے گندی سٹیکݨی جتی وت تروڑ رکھی نا، مصیبت آ۔ ادا توں جتی دی فکر نہ کر، اے میں مسجد وچوں کہیں دی روزی چا گھنساں۔ تیرے نال ہک ٻیا کم ہے۔ میکوں تیرے مسئلے دا پتہ ہے، تیکوں پیسے ضرورت ہے نا، 100 روپیہ کھڑ تیکوں میں ݙیواں۔ ادا اڄ 100 روپے دا کم نہیں نا، میں تیرے کولوں 100 روپیہ گھنداں۔ میکوں اڄ ہک ٻی چیز ضرورت ہے۔ پیسے ضرورت کائنی، ٻیا تے کیا ضرورت ہے ݙسا؟ ہائے، ادا ڳالھ تیکوں سدھی سدھی ݙسݨا، میں میݙا بھرا ہیں چھوٹا۔ میں لئی پیاں شرط، چھوہریں آکھے تیکوں مفت اچ کھوینے ہیں، مال، مرغی پیس، ولا او بروسٹ، ولا پیزے، پتہ نہیں کیا کیا کھوینے ہیں۔ صرف مغرب دے بعد گاݙی چھکا، گاݙی ݙے، باقی ٻی کسے ضرورت کائنی۔ وے بھول ہوا، مغرب دے بعد او وی ہونڈا، ݙاݙے تیݙے راہ تے کھڑے، 2 لکھ روپے دا ہونڈا، توں 500 روپے دا انہیں توں شرط لائیں۔ پاگل تھی ڳئے، تیرا دماغ خراب ہے، ہونڈا مغرب دے بعد چھکے۔ ادے ہیں، بھرا ہیں، میں انہیں کوں موبائل لے آیا، مہربانی کر ہونڈا ݙے، نہ تو میں پھسداں، مہربانی کر ادے ہیں۔ چل چل نکلݨ لگا، 2 لکھ روپے ہونڈا تیرے 500 دے راہ تے میں اپݨا ہونڈا ݙیواں تیکوں۔ اڄ پھس ڳیا، ادے ہونڈا ہی نہیں ݙتا۔ موبائل ہی ویندے۔ انہیں کوں منت زاری کراں، مطلب موبائل ولا ݙے۔